اللہ۔ حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. روی تو از روی گل زیباتر است، حسن تو والله چیز دیگر است. ماه از روی منیرت مستنیر، بدر کامل از جمالت مستعیر. خوش همی گویم درود و هم سلام، بر محمد مصطفی عالی مقام. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. حسنت از حسن جهان اعلی‌تر است، وصف تو از حد من بالاتر است. جان و دل قربان حسنت کردهم، هر متاع را فدایت کردهم. خوش همی گویم درود و هم سلام، بر محمد مصطفی عالی مقام. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. خاک یثرب خوشتر از مشک ختن، خاک پایت توتیای چشم من. خویشتن را من ندانم خوش نصیب، در عدن بی دیدن روی حبیب. خوش همی گویم درود و هم سلام، بر محمد مصطفی عالی مقام. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون. وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن. ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به، وذلك هو الفوز العظيم. چو خلافت رشتہ از قرآن گسیخت، حریت را زهر اندر کام ریخت. خواستند سر جملہ خیر الامم، چون صحابہ قبلہ بارند در قدم. بر زمین کربلا بارید و رفت، لالہ در ویرانہ کارید و رفت. تا قیامت قطع استبداد کرد، موج خون او چمن ایجاد کرد. سر ابراهیم و اسماعیل بود، یعنی اجمال را تفصیل بود. ماسوی الله را مسلمان بنده نیست، پیش فرعونی سرش افگنده نیست. خون او تفسیر این اسرار کرد، ملت خوابیده را بیدار کرد. بزرگان محترم، منی عزیزیں براتاں، واجہاں، بزرگاں اور منی قابل احترامیں مات و گہاراں و چک و اولاداں، مروچیگی اے مجلس مئے گو شمئے ہفتمی مجلس کہ ما اے مجلسانی تہا وتی اسلاف اور وتی بزرگانی شاندار ماضی ءَ را نہایت محبت اور شوق ءِ گوما گوشدارگ ءِ واسطہ اے مجلسانی تہا شریک بیگ ءَ ایں۔ خدائے بزرگ و برتر مثل ہما بزرگاں مئے گو شمئے دلانی توکا بھی اے محبت اور عظمت اسلام ءَ پیدا بکنت۔ مروچیگیں مجلس ءَ یک برے بر شمئے خدمت ءَ ہمے آیت مقدسہ کہ من ایشی ءَ را مسلسل ہفت شپا چی شمئے خدمت ءَ تلاوت کنگایاں، من ایشی ءِ کمکے مختصریں یک تفصیلی بیانے پیش کناں تاکہ شمارا معلوم بہ بی کہ اے آیت ءِ توکا خدا ءِ فرمان چی۔ فرمائنتی، إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ فرمائنتی اللہ تعالی، شری ءَ دلگوش بکنے منی عزیزاں، پرچا کہ خدا ءِ کلام ءِ نیمگا ہرچند کہ شما متوجہ بیتاں، آئی اثرات شمئے قلب ءِ سرا ظاہر بینت۔ ارشاد باری تعالی، إن الله اشترى من المؤمنين، بے شک اللہ خرید کتگ انت مومناں چی، أنفسهم وأموالهم، آیانی جان کہ آ وتی جانا را جہاد ءِ توکا خرچ بکناں، وأموالهم، و آیانی مال کہ آ مالا را راہ خدا خرچ بکناں، اور اے دوئیں چیزانی بدلہ اور عوضا خدایا آیانا چے داتا؟ بأن لهم الجنة، خدایا اشانی عوضا آیانا جنت داتا۔ عزیز محترم، اے دراصل بیع و شراء، خرید و فروخت، چیزے کہ بیتا خدا اور بندہ درمیانا، اے یک نہایت ہی مبارکیں خرید و فروختے کہ اللہ مئے ناقص مال اور مئے ناقص جان خرید کتگاں اور آئی عوضا مارا چست کو جنت داتا۔ ایشی معنی ہمیشہ کہ ادنائیں چیزے چما زرتا اور اعلائیں چیزے مارا داتا۔ ارے خود کہ باید این چنین بازار را، خود کہ باید این چنین بازار را، کہ بہ یک گل می‌خری گلزار را۔ چوشیں مارکیٹ شمارا کجا رسیتے کہ پہ یک گلابی دیما شمارا پورا گلستان برسی؟ سنگ بینداز و گوہر می‌ستان، سنگ بینداز و گوہر می‌ستان، خاک زمین می‌ده و زر می‌ستان۔ فرمائنیتے کہ بے قیمتی سنگ بدے اور آئی عوضا گوہر قیمتی برسی ترا۔ زمین خاکا را بدے اور ترا طلا اور سور برسی۔ اشیا چہ شرتریں سودا دگہ چی؟ در عوض و خوار و حقیر، نعمت پاکیزہ و باقی بگیر۔ جان بھی فانی، مال بھی فانی، اے دوئیں فانی ایں چیزاں نہ بدے اور اشی عوضا ہما نعمت ترا رسی کہ آ باقی نعمتی، آئی را فنا نیستی، یعنی جنت اور آئی نعمت۔ عزیزان محترم، یک بدوے مدینہ منورہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم مسیت دروازے کے دیما چی گزگایا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں آیت شریفہ ءَ را تلاوت کنگایا۔ اللہ کلام نورانیت، پرچہ شمارا معلوم بہ بی کہ ہر جاگہ یا کہ قرآن تلاوت بیتے، اودا خدائے نور شہم کنتے۔ آ ہنچیں بابرکتیں مجلسے کہ اودا اللہ نور شہم کنا، خوش قسمتانا ہما نور آ چی کم باز حصہ رسی، آ کامیاب بیا اور بدنصیب محروم بیا۔ تو اللہ کلام نورانی چمک اور روشنی اے اعرابی اور اے بدوئے سینہ توکا شت۔ اوشتات۔ حضور آرا جستی کو، وقتی حضور خاموش بی، تلاوت خلاص کو، جستی کو کہ اے کئی کلامے واجہ؟ سبحان اللہ۔ واجہ اے کئی کلامے؟ حضور ارشاد فرمائیں کہ اے اللہ کلامے۔ پدا آیا جست کو کہ واجہ گڑا ہمیں سودا کدی بیتا؟ کہ اللہ فرمائنی کہ من مسلمانانی جان و مال پہ بہا گپتگاں اور قیمت اشانا من جنت جس کتا داتا، اے سودا کدی بیتا؟ حضور فرمائیں کہ اے یوم میثاق، یوم الست کہ ہما وہدی کہ حضرت آدم پشت و کمر ءَ چی خدایا تمامی اولاد آدمانی روح را پیدا کتگت اور اشانا جست کو کہ الست بربکم؟ قالوا بلی۔ اللہ جست کو کہ من شمئے رب نیاں؟ درستاں دپ یکے کو جواب دا کہ بے شک تو مئے رب ئے، اے سودا ہما روچی بیتا۔ بدو ءَ گوشت کہ سبحان اللہ، چونیں شریں سوداگری ئے کہ اشی توکا نقصان نام نیست، فائدہ ہی فائدہ۔ اللہ تعالی ءَ بچار کہ مئے عیبداریں نفس اور جان اور مئے عیبداریں اور فانی مال قبول کتگنت اور آئی عوضا مارا جنت پیمیں نعمتے داتگے، تو اے ڈولیں اے سودائے توکا مارا ہچبر نقصان نہیں سوائے فائدے۔ ما اے سودایا را کدی وتیگا نہ پروشیں، ما داں موت تک وتی اے سودائے سرا قائم ایں۔ بدو ءَ گو آن بیع را کہ روز ازل با تو کردہیم، آن بیع را کہ روز ازل با تو کردہیم، اصلا در این حدیث اقالت نمی رود۔ اے اللہ، ہما سودا کہ روز ازل ءَ ما تئی گوما کتا، اے اللہ، دانکہ ما زندگیں اے سودا ءَ را کدی نہ پروشیں۔ عزیزان محترم، نقطے شمارا سمجھائنا کہ ہر شخصے کہ مولدیا اور غلام آرا بگندی کہ اے غلام توکا اے عیب مانے اور اے مولد توکا اے عیب مانے، گوں عیباں بچاری تو پدا بھی پہ بہا بگریتے، گڑا آ ہما مولد و غلام را پدا واپس نہ کنت۔ واپس ہما مردم کنتے کہ آیا عیب نہ دیستا بیتا۔ لوگے کاری نہ گندی، اے عیب اشی توکا مان، گڑا پدا واپس رو دنتے کہ ایشا عیب مانے منی نظیراں۔ بلے کسیا درستیں عیب دیستگن تو پدا گوں عیبانی گوما زرتگی، آ پدا کدی آئی را واپس نہ کن۔ تو اللہ تبارک و تعالی مارا پہ بہا زرتا، حالانکہ مئے درستیں عیب آئی